خضر عمر دی ڳالھ میں ہر ہنڈ تے آہدا رہنا، او آہدے میں 300 دا پیکج لوینا، میکوں وائرل نہیں کریندے۔ میں 3100 روپے دا پیکج لوینا، میکوں کیوں وائرل نہیں کریندے؟ تاں بھئی بالکل نا، اڄ موسم دے حوالے نال نا بالکل بدل چھا چکے ہن، حالے تک تاں گرمی دا کوئی ناں نشان کونی۔ فجر نال اتنے بدل ہن کہ میں تاں آکھے بارش آوݨ کوں ہے، لیکن بارش نہیں آئی۔ پیپسی، اے رتا، ایندے بھئی ہکو واری ڳنڈھے پٹے سے۔ اگر کوئی کبوتر شوقین ہوسی تاں او ݙسیسی، لیکن جنہاں کوں عام بندہ کوں سی پتہ نہ لڳسی، ہکو دفعہ ڳنڈھے پٹݨ نال کہیں کہیں کبوتر دے ڳنڈھے نکلدے۔ تاں نہیں تاں چار توں پنج واری ڳنڈھے پٹݨے پوندے تاں ڳنڈھے نکلدے۔ تے نال دا ہک پٹھا میݙا ڳلا ہے، لیکن اوں چھوہر دی ایمانداری چیک کرو کہ اوندے کبوتر ہک ݙینہوار میݙے کول ہے، میں اوندا ناں میݙے بھرا کول ہے، اوں واپسی کر ݙتا ہے۔ ݙوجھی واری ولا میݙا کبوتر اوندے کول ڳئے نا، اوں آکھیا میں تاں پیسے گھنساں تیݙے کول، اوندا ایمان چیک کرائے۔ تاں بھئی ایہو جہے وی لوک ٻہوں سارے پئن کہ یار ساݙے کول آندے نے، اپݨا فائدہ چا ویندے۔ اوندے بعد جیڑھے ویلے ساݙی واری آندی ہے، کیوں ساکوں فائدہ نہیں ݙیندے؟ تاں بھئی مولا علی دا فرمان ہے، بھئی جیندے نال ہی بھلا کریسو نا، اوہو ہی تہاݙا دشمن بݨسی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی جیں جیں حال تک میرے جلیبی والے ٹو کوں سبسکرائب نہیں کیتا، تاں اونکوں آہاں کہ جلیبی والے ٹو کوں سبسکرائب کرے، فیس بک تے جلیبی والے کوں فالو کرے، تے ٹک ٹاک تے وی جلیبی والے کوں فالو کرے۔ تاں بھئی جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے زبیر محسن، تاں بھئی میں اکثر ولاگ دے وچ تہاݙے نال آیا رہنا، لیکن ہک میرے موبائل the issue ہے، میں اکثر ݙسیندا رہنا، ہک میموری فل تھی ویندی ہے بہت جلدی، چنڳا بھلا ولاگ بݨایا، اوندا سارا سین ترٹ ویندے۔ تاں بھئی ݙوجھی ڳالھ اے ہے کہ ہک میرے موبائل the issue ٻیا اے ہے کہ جیڑھا فیس بک دے اُتے ولاگ چڑھینے ہیں، اوندے نال نا خود بخود 20 توں 25 ریلاں بݨ ویندیاں۔ او ولا ریلاں نال چڑھدیاں، پورا ولاگ ݙیکھݨ والا بندہ ویو نہیں کر سڳدا۔ تاں بھئی ایندا کوئی میکوں حل ݙسو، کوئی بندہ ہے تاں کوئی جتنے دوست احباب ہیوے، اگر ݙیہدے وی ہیوے تاں کمنٹ دے وچ ایہو جیہاں کوئی میکوں ایپ ݙسو جیندے تے ولاگ چڑھے وی صحیح، تاں اے نہ ہووے کہ او سارا او جیڑھا ریلز ہے او نہ آون، کیونکہ پورا ہکو ولاگ چڑھے، لوگ ولا دلچسپی نال ݙیہدن۔ تاں بھئی بالکل اپݨی دکان دے بیک سائیڈ تے آکھݨے بالکل نا ولاگ بڑا لیٹ شروع کیتا سے، ہک گرمی آئی بھئی جان، میں تہاکوں ݙساں، ہوا وی گھلدی کھڑی ہوندی ہے تے پسینہ ایویں چھٹا کھڑا ہوندا ہے کہ پچھو نہیں بھئی، ہر پاسے پسینہ ہی پسینہ ہے۔ تاں بھئی بالکل دکان اپݨی بیک سائیڈ دے اُتے سامݨے کھڑے ہیں۔ تاں بھئی ولاگ اپݨا سٹارٹ کیتا سے بھئی، ہݨ بدلاں دی آمد آئی، ہوا دا ذرا نشان کونی، لیکن اے ہے تھوڑا بڑا سکون ہے، ٹھڈ شڈ پے ڳئی ہے۔ تاں بھئی ہک جاہ دے اُتے ہک مجبوری آئی، ہݨے ونڄݨا پے ڳئے۔ کم سے کم 5 وڄے دا ڳیاں تاں ہݨ کم سے کم 6:30 تھیندے پئن، 1.5 گھنٹہ اتھاں ٻاہوݨا پے ڳئے، کیونکہ نا او محلے داری ہے، انہاں نال ٻاہوݨا لازمی ہے، کیونکہ انہاں میسج کیتا ہئی، فون ہی کیتا ہئی، بھئی تساں آوݨا لازمی ہے، تاں اتھاں ونڄݨا لازمی پے ڳئے۔ تاں بھئی تہاکوں بدلاں دی آمد ݙکھیندے، بالکل چار چدھاروں بدل آ چکے ہن تے ݙیکھو اے۔ تاں بھئی ہر پاسوں بدل ہی بدل ہن تے بارش ݙس ڳئے ہن۔ پچھلی واری ݙسا نے، پہلے ݙسا نے منگل ٹو منگل، لیکن ہݨ ݙسا نے ٻدھ توں ٻدھ۔ اڄ ٻدھ ہے، اڄ جمعرات ہے۔ تے لیکن حالے تک ٻدھ والے ݙینہہ وی بارش نہیں ہے، لیکن نا ݙینہہ ٹھڈا تھی ڳئے، سوہݨا موسم بݨا کھڑا ہے۔ لیکن اللہ کرے نا گرمیاں توں خاتمہ تھیوے، کیونکہ انہاں کول بڑے تنگ ہیں، بڑے تنگ ہیں۔ ہک نیندر نہیں آندی، نیندر آوݨ توں بعد بھائی جان پکھاں دی ہوا جیڑھی ہے بھائی جان اتوں چلدا ہی کھڑا ہے، پسینہ اوویں آندا کھڑا ہے۔ تاں بھئی لیٹ ولاگ شروع کیتا، تھوڑا رات دا وی ولاگ اڄ بݨسی، کیونکہ نا اڄ ولاگ دی بالکل ساری ایسی دی تیسی تھئی کھڑی، ولاگ نہیں بݨا۔ تاں بھئی اپݨی دکان دے اُتے آمد وی بڑی لیٹ تھئی ہے، تے اڳے تاں میں کم سے کم 5 وڄے آ وینداں، لیکن اڄ 5 وڄے کیا آئی جی، تاں 6:30 آوݨا پے ڳئے۔ پٹرول دے پیسے کونا ہن، پٹرول دے پیسے گھدے میں 200 روپیہ او پوے نا، تو کیویں سیٹنگ میٹنگ لینا، ولا اتوں مغرب the time تھیسی، نماز شماز پڑھدے ہیں، نماز شماز پڑھݨ توں بعد ولا ٻئی سنگت کوں ٹائم ݙینے ہیں، اتھاں وینے چاہ شاہ پینے، ولا ایڈٹ شیڈٹ کریندے کروندے ٹائم لڳ ویسی، اے تک راول سودھا وی آ ویندے، انہاں نال گپ شپ چنڳی بھلی لڳ ویندی ہے۔ بھئی ایویں کریندے کریندے او ہک ڳالھ میکوں آہدا، او آہدا، یار تیرے سارے یار دوست بچھڑ ڳئے۔ میں کہ میں کݙیں پرواہ نہیں کیتی۔ کوئی آ ونڄے تاں جی بسم اللہ، کوئی نہ آوے تاں ساݙا دربار کھلا ہے۔ آسی تاں ساݙے نال گپ شپ لا ویسی، نہ آسی تاں ساݙی طرفوں کوئی منت زاری کونی، یاری دوستی اپݨی جگہ۔ لیکن انہاں نال اے تاں نہیں جو منت زاری کروں کھڑے میں، توں آ تے توں آ تے توں آ۔ سارے کول فون نہیں تھیندا بھائی۔ اساں کوئی ذہنی، ساݙا کوئی ٻیا دماغ اللہ پاک ݙتا ہے، سارے کول منتاں کہیں دیاں نہیں تھیندیاں۔ اساں جیکوں آہدن بھئی اے مینٹل ہے، اساں اوہو جہے لوگ ہیں، اساں اوکوں فون کرینے ہیں جیڑھا ساݙے نال ٹرے، جیڑھا ساݙے نال نہ ٹرے، اوکوں زوری زبری کرینے ہیں چمڑے لدھڑی آلی کار۔ تاں بھئی بالکل ویندے پئے اپݨے شہر والے پاسے، اگر ولاگ بݨ ڳیا تاں ٹھیک ہے، نہ بݨا وی ول وی رات دا ولاگ لازمی بݨیسوں، کوئی شغل میلہ لیسوں۔ فائنلی ویور اپݨی دکان دے اتے واپسی ول آئے تے کوئی وی نہیں ملا جیڑھا ساݙے نال ولاگ بݨاوݨا ہووے ہا، لیکن کٹھے تھئے ہیں مغرب توں بعد، لیکن ولاگ نہیں بݨ سڳا کیونکہ ہک جاہ دے اتے ڳئے، اتھاں ولاگ نہیں بݨا۔ بالکل ول اپݨی دکان دے اتے واپسی آ چکے ہیں۔ تاں بھئی اپݨا کم کار کوں لڳے ہیں، ہݨ شغل میلہ لئی کھڑے ہیں۔ تاں حالے تک تاں بھئی پکوڑے کڈھدے کھڑے ہیں، سامݨے ویسن ملی چکا ہے۔ تاں بھئی پکوڑے تاں تلیندے کھڑے ہیں، حالے تک جلیبیاں تلن، بوندی نمک پا رہے ہیں، سامݨے تہاݙے پئے نے، لیکن ہفتے دا پہلا مٹیریل بݨاوݨا پوندے۔ تے او مٹیریل بݨا کے تاں بھئی ولا اوندے بعد اوندے اڳوں دا کھاتا، او ولا کم شم کریسوں۔ اڳاں کم کرݨ توں بعد تاں بھئی اوندے بعد ولا روڈ والے پاسے نکلسوں، اوندے بعد ٻیا ولاگ دے پارٹ چیسوں، لیکن نہ ولاگ نواں بݨیسوں۔ تاں بھئی بالکل نہ اڄ موسم دے حوالے نال نہ بالکل بدل چھا چکے ہن، حالے تک تاں گرمی دا کوئی ناں نشان کونی۔ فجر نال اتنے بدل ہن کہ میں تاں آکھے بارش آوݨ کوں ہے، لیکن بارش نہیں آئی۔ بدل ٻہوں سارے ہن، لیکن ہلکی ہلکی اندھاری گھلی رہی ہے، لیکن نہ ٹھڈی ہوا ہی، بڑا ہی مزہ کیتا ہے۔ تاں بالکل بھئی، تہاکوں اڄ اپݨا شوق ݙکھینے ہیں۔ بالکل ہک کربلائی کبوتر، ہک پیپسی، اے رتا، ایندے بھئی ہکو واری ڳنڈھے پٹے سے۔ اگر کوئی کبوتر شوقین ہوسی تاں او ݙسیسی، لیکن جنہاں کوں عام بندہ کوں سی پتہ نہ لڳسی، ہکو دفعہ ڳنڈھے پٹݨ نال کہیں کہیں کبوتر دے ڳنڈھے نکلدے۔ تاں نہیں تاں چار توں پنج واری ڳنڈھے پٹݨے پوندے تاں ڳنڈھے نکلدے۔ تاں بھئی اے ایندا پیو ماء اے ہے کہ ایندا پیو اے سامݨے ٻیٹھے، اے رتا۔ تاں اے نہ بھئی تہاکوں سدھی ݙساں تاں ایں ڳنڈھے آہدا، ایندا منہ خراب تھئے، منہ خراب تھیوݨ توں بعد اے ولا ٹھیک نہیں تھی چکا۔ ٹھیک تھی آندا تاں ولا تہاکوں اے ݙکھاواں، بڑا سوہݨا کبوتر ہے۔ بھئی ایندی مادی وی ٻہوں سوہݨی ہے، لیکن نہ ایندی مادی ٻاہروں اے سامݨے ٻیٹھی ہے، سوری۔ اے سامݨے پیپسی مادی اے ٻیٹھی ہے، جاندا اے کلی پچھوں نکلی ودی ہے، رتا اے سامݨے نر کھنیندا ٻیٹھا ہے۔ اے ایندا ٻہوں سوہݨا نر ہے بھئی، انہاں پٹھے مارے نے آلے ݙو، اے جیڑھے تہاکوں میں پہلے ݙکھا چکا، اے سامݨے ݙیکھو۔ تاں بڑے خوبصورت پٹھے مارے سی، لیکن ایندے نال دا ہک پٹھا میݙا ڳلا ہے، لیکن اوں چھوہر دی ایمانداری چیک کرو کہ اوندے کبوتر ہک ݙی وار میݙے کول ہے، میں اوندا ناں میݙے بھرا کول ہے، اوں واپسی کر ݙتا ہے۔ ݙوجھی واری ولا میݙا کبوتر اوندے کول ڳئے نا، اوں آکھیا میں تاں پیسے گھنساں تیݙے کول، اوندا ایمان چیک کرائے۔ تاں بھئی ایہو جہے وی لوگ ٻہوں سارے پئن کہ یار ساݙے کول آندے نے اپݨا فائدہ چا ویندے۔ اوندے بعد جیڑھے ویلے ساݙی واری آندی ہے کیوں ساکوں فائدہ نہیں ݙیندے؟ تاں بھئی مولا علی دا فرمان ہے بھئی جیندے نال ہی بھلا کریسو نا اوہو ہی تہاݙا دشمن بݨسی۔ تاں اللہ اوکوں سلامت رکھے، آباد رکھے، خوش راہوے۔ ساݙی اوندے نال کوئی او کونی، اساں تاں اکثر ہر بندے نال صلح، میں تاں اکثر ٻچیاں واسطے کبوتر رکھے، اے اکثر پٹھے نکلے ٻیٹھے، ہک کالا ویندا پئے، ہک سامݨے سیاہ خال ٻیٹھے، ایندے اتوں ٻیٹھا ہے، او پروں ہک ٻیٹھا ہے، سارے پٹھے نکلے ودے نے سارے۔ اے سامݨے اتے گوڈ والا وی پٹھا ہے۔ تاں بھئی میں تاں اکثر پٹھے کڈھویندا، میݙی کہیں نال کیا لڑاند ہے، میں کہیں نال کوئی لڑاند کونی رکھی، میں تاں کبوتر چ شغل میلے واسطے انہاں دی بریڈنگ کروینا، بریڈنگ کرواوݨ توں بعد نا بھئی اے ودھدے رہندے، انہاں دی نسل ودھدی رہسی، اے خوش باش ودھدے رہسن۔ میں تاں اس واسطے اپݨے کبوتر رکھے، نہ کہ میں کݙیں کہیں نال مقابلے بازی کیتی ہے۔ میں تاں توں سوہݨے سوہݨے کبوتر رکھدا بھئی انہاں دی بریڈنگ ودھے، انہاں دی نسل ختم نہ تھیوے، سوہݨے سوہݨے کبوتر شوقین بندے رکھیندن۔ اے او بندے رکھیندن، او کمنٹ وچ لازمی ݙسیندن جیڑھے سوہݨے سوہݨے کبوتر رکھی پئن، کربلائی، سنگھارے، چندن چوہے، رتے کربلائی، کالے کربلائی، پیپسی کربلائی، بھئی سارے جتنے وی ہن نا، سارے کربلائی رکھی پئن۔ تاں بھئی سوہݨے سوہݨے کبوتر جیندے کول ونڄو نا، ہک واری دل خوش تھیندا بھئی نا، انہاں کبوتر رکھیا ہے۔ تاں بھئی ولاگ دا اتھاں اینڈ کرینے۔ ویڈیو ساݙی چنڳی لڳی ہو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، کوئی محبتاں ونڈو۔ بھئی خضر عمر دی ڳالھ میں ہر اینڈ تے آہدا رہنا، آہدے میں 300 دا پیکج لوینا، میکوں وائرل نہیں وے۔ میں 3100 روپے دا پیکج لوینا، میکوں کیوں وائرل نہیں وے کریندے؟ میݙی ارننگ سٹارٹ کرو، میں کڈھݨ دا لڳا تاں تہاݙی مہربانی ہوسی۔ تاں انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ نال۔